مۇشۇ سۆزدىنلا بىۋاسىتە بۈگۈنكى باش تېمىمىز بولغان مۇشۇ ئامېرىكىنىڭ يېڭى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى ياكى ئوتتۇرا ئاسىيا سىياسىتى. دېگىنىڭىزدەك، دەل مۇشۇ كۈندە ئاجايىپ بىر تارىخنىڭمۇ ئۇدۇل كەپ قېلىشى قىزىقارلىق بىر مەسىلە ئەمدى. خىتاي 6-نويابىر ئوخشاش كۈندە خىتاي ئوتتۇرا ئاسىيا رەھبەرلەر يىغىنىنى ئۈرۈمچىدە تۇنجى قېتىم 12-نۆۋەتلىكىنى ئۆتكۈزدى. دەل ئۇ كۈندە بۇ بەش جۇمھۇرىيەتنىڭ پىرېزىدېنتلىرىنىڭ ھەممىسىنى ترامپ ئاقسارايغا ئالدىغا يىغىپ، بۇ يەردە بۇ C5+1 يىغىننى ئۆتكۈزۈپ، بۇ يەردە پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپكە كەلگەن بىر مەسىلە. خىتاينىڭكى مەيلى مۇخالىپ قاناللىرى بولسۇن، سىرتتىكى نۇرغۇن ئانالىزلارنى قىلىۋاتىدۇ. ھەتتا تۈركىيەدىمۇ نۇرغۇن بۇنىڭكى ئامېرىكىنىڭ ئەمدى مۇشۇ بەش جۇمھۇرىيەتنى ۋاشىنگتونغا يىغىشى بىر ئاددىي بىر دىپلوماتىك ئىشارەت ئەمەس بۇ دەپ ئانالىز قىلىنىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ مۇشۇ نۆۋەتتىكى دۇنياۋى كۈچ تالىشىشىدىكى يېڭى ئىستراتېگىيەلىك يۆنىلىشىنى جاكارلىغان بىر كۆرۈنۈش بۇ دەپ. ھەتتا سىلەر، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى 6-نويابىرغۇ دەيمەن، سىلەرنىڭ ئېلان قىلغان كۈنۈڭلار. ھە. 6-نويابىر سىلەر بۇ ھەقتە بىر تەپسىلىي بىر ماقالە ئېلان قىلدىڭلار. ئالدى بىلەن مۇشۇ بىر ئومۇمىي كۆرۈنۈشنى، ئەمدى ئامېرىكا بۇ يەردە قانداق بىر بېشارەت بەرمەكچى؟ ئەلۋەتتە، سۆھبەتنىڭ جەريانىدا قانچىلىغان سوئاللىرىم بار. چۈنكى ئۇ يەردە دېيىلگەن گەپلەر ھەققىدە. سىز ئومۇمىي جەھەتتىن بۇ قانداق بىر كۆرۈنۈش بەرمەكچى ئەمدى؟ خىتايچە چاڭشىپ كېتىپتۇ زاتەن. بىرىنچىدىن، مۇشۇ جېئوپولىتىك جەھەتتە بايا مەن دېگەندەك، ئامېرىكا مۇشۇ رۇسىيە ۋە خىتاينى مۇشۇ يەردە تەڭپۇڭلاشتۇرۇش ئۈچۈن بۇ رايونغا ئېھتىياجى بار دەپ. بۇ چۈشەنچە ئۆز ۋاقتىدىكى جورج بۇشنىڭ چۈشەنچىسى بىلەن ئوخشاپ كېتىدۇ. ئۆز ۋاقتىدا جورج بۇش ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئامېرىكا مۇتەخەسسىسلەر ئەسلىندە مۇشۇ بۈگۈن بىز دەۋاتقان تۈرك جۇمھۇرىيەتلىرى بىلەن ئافغانىستاننى بىرلەشتۈرۈپ، چوڭ ئوتتۇرا ئاسىيا دەپ ئىسىم قويغان. يەنى ئامېرىكىدا چوڭ ئوتتۇرا ئاسىيا دېگەن ۋاقتىدا ئافغانىستاننىمۇ ئىچىگە ئالىدۇ. بۇنىڭكى مەقسىتى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى بايلىقلارنى مۇشۇ جەنۇب تەرەپتە ئىرانغا، شەرق تەرەپتە خىتايغا ۋە شىمال تەرەپتە رۇسىيەگە كەتمىسۇن. بولسا مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى بايلىقلار ئافغانىستان ۋە شۇنداقلا ھىندىستانغا ئاپىرىپ، ئۇنىڭدىن كېيىن ھىند ئوكيانۇسىدىن دۇنياغا يېيىلىش دېگەندەكچۇ ماللىرىنى. ئاشۇنداق قىلىپ ساتسۇن، مەيلى خام ماددا بولسۇن، مەيلى مۇشۇ ئېنېرگىيە بولسۇن دېگەندەك. يەنى ئىستراتېگىيە جەھەتتە خىتاينى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن يىراقلاشتۇرغاندەك، ئۈزۈپ تارتىۋالغاندەك، ھەمدە بۇ ئوتتۇرا ئاسىيادىكى نۇرغۇن خام ماددا خىتاي پايدىلىنىۋاتىدۇ. بۇنىڭدىنمۇ مەھرۇم قالىدىغان ۋە ئېنېرگىيەدىنمۇ مەھرۇم قالىدىغان ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاننى مەركەزگە ئېلىپ تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيا ۋە جەنۇب ئاسىيانى ئۆزىگە تارتىدىغان، جەلپ قىلىدىغان مەركەزگە ئايلاندۇرۇش، يەنى شەرقىي تۈركىستان بۇ مەركەز ئەمدى. قىلىدىغان سىياسىتى ھەممىسى يوقال، تۈگىسۇن دېگەن بىر مانا چىقىدۇ. ئۇنىڭدىن بۇ ئىستراتېگىيە ئەسلىدە 1999دا مۇشۇ رەند كورپورېيشننىڭكى ئاسىيا پاسىفىك تەتقىقات بۆلۈمىنىڭكى باشلىقى بولغان زالماي خالىلزاد دېگەن بىر ئادەمنىڭ دوكلاتىدا ئېنىق يېزىلغان. بۇ دوكلاتمۇ ئاشۇ نېمىدە، نىڭ تور بېتىدە تاپقىلى بولىدۇ. 99دا يېزىلغان. ئۇ ۋاقتىدا نېمە، ماۋۇ بىل كلىنتون ئۈچۈن، ھۆكۈمىتى ئۈچۈن يېزىلغان. ئەمما ئۇلار ئۇنى قوبۇل قىلمىدى. ئەمما جورج بۇش كەلگەندە ئۇنى قوبۇل قىلىپ، ئاشۇ دېيىلگەن گەپنى داۋام قىلدى. جورج بۇشنىڭ يەنە بىر ئېلىپ بارغان بىر سىياسىتى بار، چوڭ ئوتتۇرا شەرق سىياسىتى دەيدىغان. بۇ چوڭ ئوتتۇرا شەرق سىياسىتى شۇنداقلا ئوتتۇرا ئاسىيانىمۇ ئىچىگە ئالىدۇ. خوش. بۇنىڭغا قارىساق، بۇ بېرېزىنسكىينىڭكى شاھمات تاختىسى دەپ بىر ئەسىرى بار، 97-يىلدا يېزىلغان. ئۇ يەردىكى ئېنىق نەرسىلەر. ئۇ تېخىمۇ كونىلارغا بارساق، مىسالىغا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا مەكىندەر دەپ بىر ژېئوپولىتىك مۇتەخەسسىس بار. ئۇنىڭ دېگىنى ئەمدى جاھانغا تولۇق ھاكىم بولىدىغان بولساق، مۇشۇ قۇرۇقلۇقتىمۇ ھاكىم بولۇش لازىم. بولۇپمۇ قۇرۇقلۇقنىڭ مەركىزى دەپ. بىز ئەگەردە چوڭ قىتانىڭ قۇرۇقلۇقنىڭ مەركىزىگە قارايدىغان بولساق، ھازىرقى ئوتتۇرا ئاسىيا ۋە ھازىرقى ئوتتۇرا شەرق، مۇشۇ يەرلەر. نېمە دېگەن ۋاقتىدا بۇ يەرلەر خام ماددىدا بەك كۆپ. خوش. خىللىرى كۆپ، ئەبەقە دېگەن نېمىلەر، ھېلىقى نادىر توپراقلار بارغۇ، ئېلېمېنت توپراقلىرى مۇشۇ رايوندا ئەڭ كۆپ. ئىش كۈچى مۇشۇ رايوندا ئەڭ كۆپ. بۇ رايوندا ئەڭ چوڭ ھېلىقى دۆلەتلەر، نوپۇسى بولغان چوڭ دۆلەتلەرمۇ يەنە مۇشۇ رايون ۋە ئەتراپىدا. ئاتوم بومبا ۋە ھىدروجېن بومبىسى بولغانلارمۇ ئەڭ كۆپ بۇ يەردە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بەش دائىمىي ئەزاسى بار ماۋۇ خەۋپسىزلىك كونسېيىنىڭ. رۇسىيە ۋە خىتاي بار. دېگەندەك نۇرغۇن نەرسىلەرنى ئاڭلىتىپ، مۇشۇ بېرېزىنسكىي ھېلىقى شاھمات تاختىسىدا. بۇ يەرگە ئامېرىكا ھاكىم بولماي قالسا، ئامېرىكا مۇشۇ ھازىرقى جاھانغا ھاكىم بولغان مۇشۇ كۈچىنى تارتقۇزۇپ قويغاندەك، بۇ ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن كۈچلىنەلمەيدىغانلىقىنى ۋە رۇسىيە، خىتاي ۋە نېمە، ئىران ئۈچ بۇلۇڭلۇق ئىستراتېگىيە ھەمكارلىقىنى قۇرۇۋالسا، بۇ رايوننى ئامېرىكىغا قەتئىيەن بەرمەيدىغانلىقىنى ئاڭلاتقان. شۇنىڭغا جورج بۇشنىڭ ۋاقتىدىمۇ مۇنداق چوڭ نېمە، ئوتتۇرا شەرق سىياسىتى دەيدۇ. ئەسلىندە بۇنىڭكى پىكرىمۇ، ئەقىلىمۇ مۇشۇ بېرېزىنسكىيدىن كېلىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇ مۇشۇ قىتانىڭ، ياۋراسىيا قىتانىڭ مەركىزىگە ھاكىم بولالمىساڭ، رۇسىيەنىمۇ بىر تەرەپ قىلالمايسەن، خىتايغىمۇ قارشى چىقالمايسەن دېگەندەك. يۈكسىلىۋاتقان ھىندىستان ۋە مۇشۇ رايون خاراكتېرلىك پاكىستان، ئىران، تۈركىيە دېگەندەك دۆلەتلەرنىمۇ ھەل قىلالمايسەن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا مەنچە ئامېرىكىنىڭكى ھازىرقى مۇشۇ ھۆكۈمەتنىڭكى مۇتەخەسسىسلىرى ئەبەقى مەن دېگەن مۇشۇ كۆز قاراش بىلەن مۇشۇنداق بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرگە ئەھمىيەت بېرىۋاتقانلىقىنى مۇنداق چۈشەندىم، چۈشەندۈرسەك بولىدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا ھازىرقى پەيتتە مۇشۇ خام ماددا، بولۇپمۇ نادىر بولغان خام ماددىلار بەك ئەتىۋار بولۇپ كېتىپ بارىدۇ. چۈنكى ھازىرقى بىز ئىشلىتىۋاتقان نۇرغۇن نەرسىلەر، مىسالغا سۈنئىي ھەمراھ، ئاشۇ نېمىگە، ھاۋا بوشلۇقىغا چىقىش ئۈچۈنكى روكەتلەردىن ھازىر ئىشلىتىۋاتقان ماشىنا، قول تېلېفون، كومپيۇتېرغىچە. خوش. مۇشۇنداق نادىر توپراقلارغا ئېھتىياج بار. ئەسلىندە ئېلېمېنت، يەنى مەدەندە ئەمدى. مىسالغا، خىتايدا 170 نەچچە خىل مۇشۇ نادىر مەدەنلەر باركەن. 134 خىلى شەرقىي تۈركىستاندا. ھازىر دەۋاتقان 17 نېمە، ئېلېمېنتتىن تەشكىل تاپقان ئۇ نادىر توپراق ئەڭ كۆپ بۇ جەنۇبىي موڭغۇلىستان، يەنى ئىچكى موڭغۇلىستاندىكى. شەرقىي تۈركىستاندىمۇ باركەن. ئۇنداق بولغان تەقدىردە ئوتتۇرا ئاسىيادىمۇ بولۇش لازىم. كى ئوتتۇرا ئاسىيادىمۇ، مەيلى ئۆزبېكىستاندا بولسۇن، قازاقىستاندا بولسۇن، بۇنداق نادىر ئېلېمېنتلەر خېلى بار ئەمدى. مىسالغا دەيلى، قازاقىستاننىڭ مۇشۇ ئۇرانىيۇمنىڭ بايلىقى پۈتۈن دۇنيانىڭ ئۇرانىيۇم بايلىقىنىڭ 45%نى تەشكىل قىلىدىكەن. بۇ ناھايىتى يۇقىرى بىر رەقەم بۇ. خوش. ھەر قانداق بىر دۆلەت مۇشۇنداق بىر ئاتوم بومبا ياسايمەن ياكى ئاتومنىڭ كۈچى بىلەن ئېلېكتىرىك ئىشلەپ چىقىرىمەن دېسە، رېئاكتور ئىشلەپ چىقىرىمەن دېسە، بۇ ئۇرانىيۇمغا ئېھتىياج بار. يەنى قازاقىستان تەبىئىي بىر قىممەتلىك بىر يەرگە چىقىۋالغان بولدى ئەمدى ھېلىقى خەقنىڭ كۆزىدە. ئامېرىكىنىڭ كۆزىگىمۇ كىردى بۇنداق ئەھۋالدا. مىسالغا دەيلى، مۇشۇ ئۆزبېكىستاننىڭكى مۇشۇ ئالتۇن ئالتۇنمۇ مۇشۇ دۇنيانىڭ 10-نېمە دېگەندە، 10-چوڭ دەۋلەتكە، يەنى ئالتۇنغا ئىگە بولغان. بۇ ئەسلىدە ئالتۇن مۇشۇ چارلىق رۇسىيە ۋاقتىدىمۇ مۇشۇ ئۆزبېكىستانغا ئەھمىيەت بېرىشىنىڭ بىر سەۋەبىمۇ، بىرسى مۇشۇ ئالتۇن، ئىككىنچىسى مۇشۇ پاختا. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مەيۋەلەر، سەيپەيلەر دېگەندەكچۇ. خوش. شۇنىڭغا بۇ ئالتۇن ھازىرغىچە تۈگىگىنى يوق، يەنى ئۆزبېكىستاندا. بۇمۇ مۇھىم. ئۇنىڭدىن كېيىن قىرغىزىستان ۋە تاجىكىستاندىمۇ مۇشۇ ئەبەقى 17 خىل نادىر ئېلېمېنتنىڭكى ئىككى-ئۈچ خىلى ئەڭ كۆپكەندە ئەمدى. خوش. ئۇنداقتا ئۇنىڭ ئەتراپىنى كولىسا يادا ئىزدىسە يەنە بىر نەرسىلەر چىقىپ قېلىشى مۇمكىن ئەمدى. ئۇنىڭدىن باشقا بۇ تەبىئىي گاز ۋە نېفىتنىڭكى باي بولغانلىقىنىمۇ بىلىمىز ئەمدى ئوتتۇرا ئاسىيانىڭ. يەنى مۇشۇ ھېلىقى بايلىق رايونلارنى دەيدىغان بولساق، بىرسى مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە ئەتراپتىكى دەۋلەتلەر. ئىككىنچىسى ماۋۇ نېمە؟ نېمە؟ جەنۇبىي ئامېرىكا ۋە شىمالىي ئامېرىكا، سىبىرىيە رايونلىرى. ئۇنىڭدىن كېيىن قالسا ئوتتۇرا ئاسىيا رايونى. يەنى تۆتىنچى چوڭلۇقتىكى بىر رايون بۇ يەر. يەنى بىز دەۋاتقان ئېنېرگىيەلەر. ئېنېرگىيە يالغۇزلا بىر مەن دېگەندەك نېفىت ۋە تەبىئىي گاز ئەمەس، ئۇ كۆمۈر بار تېخى. شۇنىڭغا بۇ رايون ئامېرىكىنىڭكى يېڭىدىن ئامېرىكىنى قۇرۇپ چىقىش، كۈچلۈك، قۇدرەتلىك ئامېرىكىنى قۇرۇپ چىقىش ئۈچۈن ئامېرىكا، ھازىرقى ترامپ ھۆكۈمىتى ئۆزىنىڭ سانائىيىنى يېڭىدىن قۇرماقچى. بۇ سانائىي قۇرۇش ئۈچۈن مۇشۇنداق ئاز تېپىلىدىغان مۇشۇنداق مادەنلەرنى ئىزدەشكە توغرا كېلىدۇ ئەمدى. خوش. قازاقىستاندا مۇشۇ ئەبەقى دېگەن 17 خىل مادەندىن تەشكىل تاپقان بىر كان 4-ئايدا ئېلان قىلىندى دەيمەن. تېپىلغانلىقىنى ۋە 200 مىليون تون چىقىدىغانلىقىنى، بۇ ناھايىتى چوڭ بىر رەقەم. ئەمما 300 مېتىرە چوڭقۇرلۇقتىكى. 300 مېتىرە ھېچنېمە ئەمەس. ھازىر خىتاي شەرقىي تۈركىستاندا 10 مىڭ مېتىرەدىن چوڭقۇر يەرلەردە مۇشۇ ئېنېرگىيە قېزىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ، ئەگەردە قازاقىستاننىڭ ئېلان قىلغان بۇ خەۋەر توغرا بولسا، ئامېرىكا بۇنى قويۇپ بەرمەيدۇ. ھەتتا بۇ قېتىممۇ قازاقىستان بىلەن مۇشۇ نادىر تۇپراق ئېلېمېنتلىرى ئىمزالاشقان ئوخشايدۇ. ئۇ خەۋەرلەرمۇ بار شۇ. شۇنداق. چۈنكى قازاقىستانمۇ بىر دەۋلەت بولغاندىن كېيىن قارىسىغا ئېلان قىلمايدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. چۈنكى بۇنى ئېلان قىلىشنىڭ ئالدىدا چوقۇم تەكشۈرەيدۇ. بەلكى 1 يىل، بەلكى 2 يىل. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ مۇتەخەسسىسى بىلەن چەت ئەل مۇتەخەسسىسى بىلەن بىرلىكتە قىلىدۇ. ئاخىرى ئانىڭدىن كېيىن مۆلچەرلەپ 200 مىليون توننىڭكى بارلىقىنى بۇ يەردە كۆرسەتكەن بولىدۇ-دە ئەمدى. ئەمما شۇنداق بۇ قازاقىستاننىڭكى زېمىنى كەڭ بولغاچقا، خىلمۇ خىل مۇشۇ ئىزدەنگەن مېتاللار خېلى كۆپ تېپىلىۋاتىدۇ. ھازىرغىچە ئەڭ كۆپ ساتقان دەۋلەت، يەنى رۇسىيە ۋە خىتاي. ئەگەردە ئامېرىكا بىلەن جىقراق كېلىشكەن بولسا، ئامېرىكىمۇ جىقراق بىر پۇل بەرسە، بۇ قازاقىستان ئۈچۈن پايدىلىق. ئەگەردە قازاقىستان بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ئەگەردە يېقىنلىشىپ كەتكەن بولسا، يالغۇزلا جېئوپولىتىك ئەمەس، مۇشۇ ھازىرقى دەۋاتقان ئىقتىسادىي ۋە كەلگۈسىدىكى مۇقىم بىر تىجارەت مۇناسىۋىتى بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى ئەڭ ياخشى شېرىكى بولىدۇ. ۋە رۇسىيە ۋە خىتايمۇ قازاقىستانغا بىر، نېمە دەيمىز، بىر قورقۇتۇش، پوپوز قىلىش، تەھدىت قىلىشتىمۇ دىققەت قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنداقتا قازاقىستان بۇ دۇنياغا ئېچىلغاچقا، غەربكە ئېچىلغاچقا، تېخىمۇ ياخشى باھاغا ساتالىغاچقا ئۆزىنىڭكى مەھسۇلاتلارنى، باي بولۇشنىڭكى يولىمۇ مۇشۇنداق قىلىپ تېپىلىدۇ ئەمدى. بولمىسا رۇسىيە بىلەن خىتاينىڭ قۇچىقىدا ئولتۇرۇپ قېلىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رامكىسىدا ياكى ماۋۇ خەۋپسىزلىك، كوللېكتىپ خەۋپسىزلىك كېلىشىم تەشكىلاتى، ما رۇسىيەنىڭ بۇ تەشكىلاتنىڭ رامكىسىدا قېلىپ قېلىپ، سىرتقا ئېچىلالمايدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. يەنى ئامېرىكا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ يەنە بىرسى مۇشۇ خام ماددا. سىزمۇ دېگەندەك بەزى كېلىشىملەر بولدى. ئۆزبېكىستان بىلەنمۇ بەزى كېلىشىملەر بولدى. ئەمما ئوتتۇرا ئاسىيادىكىلەر دەيدىكى، بىزنىڭكى مالىمىزنى ئېلىشلا قالمىسۇن، سىلەرمۇ مۇشۇ مەبلەغ سېلىڭلار، بىزنىڭكى پروژېگە مەبلەغ سېلىڭلار، بىرلىكتە قىلايلى. بولۇپمۇ مۇشۇ يۈكسەك تېخنولوگىيەنى مۇشۇ قازاقىستان، ئۆزبېكىستانغا ئەكەلتۈرەيلى، ئۇ بۇ دەپ تەلەپ قىلىۋاتىدۇ. بۇنىمۇ ئامېرىكا ئويلىشىۋاتىدۇ. مىسالغا بايا دېگەن راند كورپورېيشن بولسۇن، كارنېگى دېگەن نېمە، ئەقىل ئامبىرى بولسۇن، ئەنگلىيەنىڭكى ماۋۇ چاتھام ھاوس، يەنى ئەڭ ئىلغار نېمە، ئەقىل ئامبىرى. بۇلاردىمۇ دوكلاتلاردىمۇ چىقىرىۋاتىدۇ. يەنى ھەم ئورتا ئاسىيا ئۈچۈن پايدىلىق، ھەم ئامېرىكا ئۈچۈن پايدىلىق، شۇنداقلا غەربلىكلەرگىمۇ پايدىلىق بىر ئىش بولىدۇ دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەگەردە ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ۋە رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىر كۈچى ئاجىزلايدۇ. بولمىسا بىر كۈنى رۇسىيە قوپۇپ، قازاقىستاندا بىر دۆلەت يوقتى. ئۇلار دۆلەت باردەك باشقۇرۇۋاتىدۇ. بۇ كۈلكىلەڭ بىر ئىش ئەمەسمۇ دەيدۇ. قازاقىستان رۇسىيەنىڭ يېرى، قانداق بولۇپ ئۆز ئالدىغا دۆلەت قۇرالايدۇ دەپ، رۇسىيەنىڭ چوڭ-چوڭ باشلىقلىرى سوتسىيال مېدىيادا يېزىۋاتىدۇ. يازغان. قازاقىستانمۇ ئۆزىنىڭ دۆلەتنىڭ بارلىقىنى ئىسپات قىلىمەن دەپ، ھوللىۋۇد بىلەن كېلىشىپ بىر كىنومۇ ئىشلىدى، قازاق خانلىقى. يەنى 15-ئەسىردىن بېرى دۆلىتىنىڭ بارلىقىنى. يا ئۇ خانلىق دەيدۇ، خانلىقمۇ دۆلەت شۇ. ئاشۇنداق دېگەندىن كېيىن قورقىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتايمۇ يېقىنقى ۋاقىتلار، يېقىنقى ۋاقىت ئەمەس، خېلى ۋاقىتلاردىن بېرى خىتاينىڭكى يېرىنىڭ مۇشۇ بالقاش كۆلىنىڭ شەرقىدىن ئېتىبارەن ھەممىسى خىتاينىڭ يېرى دەيدۇ. نومۇسسىزلار. مانچۇرنىڭ يېرى باشقا، خىتاينىڭ يېرى باشقا. ھەمدە مانچۇرلار بۇ يەرنى ۋاسسال رايون دەپ كۆرگەن. يەنى ئۆزىنىڭ توپرىقى ئەمەس. ئۆزىگە بېقىنغان توپراقلار دەپ كۆرگەن. يەنى ئۆز ئالدىغا مۇستەقىل يەنى. ئەمما خىتاي بۇنى دەپ يۈرگەندىن كېيىن قازاقىستاننىڭكى جەنۇب، نېمە، شەرق تەرىپى خىتايغا تەۋە بولدى ئۇ ۋاقىتتا. قىرغىزىستانمۇ مۇشۇنىڭغا قېتىلىپ كېتىدۇ. شۇ. بۇنداق بىر گەپ سۆزلەر تولا بولۇۋاتقان ۋاقتىدا، خىتاي يۈكسىلىۋاتقان ۋاقتىدا، كۈچلىنىۋاتقان ۋاقتىدا، ئامېرىكىغا مەيدان ئوقۇۋاتقان بۇنداق بىر ئەھۋالدا بۇ دۆلەتلەرمۇ ئەنسىرەيدۇ، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر. شۇنىڭغا باشقا بىر يول ئىزدەشمۇ بۇلارنىڭكى، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، تۈرك جۇمھۇرىيەتلىرى دۆلەتلەرنىڭكى بىر چىقىش يولى ئىزدەشنىڭكى بىر كۆرۈنۈشى دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. خوش. توغرا دەيسىز، ھەقىقەتەن دېگىنىڭىزدەك مۇشۇ، ھەتتا مۇشۇ بەش جۇمھۇرىيەتنى خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئالدىدىمۇ كۈچلۈك قىلىدىغانلىقى، ئامېرىكىنىڭ بۇ رايونغا تېخىمۇ بەك نۇرغۇن پىلانلار بىلەن كېلىشى، خىتاي ۋە رۇسىيەنىڭ ئالدىدا ئۇلارنى تېخىمۇ بەك كۈچلۈك قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ.